ئەسسالامۇئەلەيكۇم، قەدىرلىك مېھمانلار. بۇ مۇھاكىمە يىغىنىمىزغا كەلگەن قېتىمىڭلارغا مەرھابا. مىللىي تارىخىمىز بىر يېرىم ئەسىردىن بېرى ۋە ئىسلام تارىخىمىز ئىككى ئەسىردىن بېرى ئىككىنچى قېتىملىق كىرىزىسقا پېتىپ قېلىۋاتىدۇ. بىرىنچى قېتىملىق كىرىزىس موڭغۇللار بىلەن پېتىپ قېلىۋاتىدۇ. ئۇ كىرىزىس بىر شەكىلدە تۈركلەرنىڭ قايتىدىن تارىخ سەھنىسىگە چىقىشى بىلەن ئېشىرىلىپ، بۇ قېتىمقى كىرىزىستا، ئىككىنچى قېتىملىق مەدەنىيەت كىرىزىسىدا ھازىر ياشاۋاتقان زامانىمىزنى ۋە دۇنيانى شەكىللەندۈرگەن غەرب مەدەنىيىتى، بۇنى پەيلاسوپ تېئودور گرابې ئىنگلىز ۋە يەھۇدىي مەدەنىيىتى دەپ ئاتايدۇ. بۇ مەدەنىيەتنىڭ ھاكىمىيىتى ئاستىدا تۇرۇقلۇق فرانسىس بېكوننىڭ شۇنداق بىر گېپى بار: «بىلگى گۈچتۇر.» يەنى بىلىم، بۇ يەردىكى بىلىم ھەم مەلۇمات سەۋىيەسىدىكى بىلىم، ھەم ئىجتىمائىي ۋە تەبىئىي پەن ساھەسىدىكى پۈتۈن بىلىملەرنى ئۆز ئىچىگە ئالغان بىلىم. بۇ بىلىمگە ئىگە بولغان كىشى كۈچ ساھىبى بولىدىغان گەپ. غەرب پەقەتلا تەبىئىي پەن ساھەسىدىكى ھاكىم بولۇش ئارقىلىق تېخنىكا ساھەلىرىدە، تېخنولوگىيە ساھەسىدە تەرەققىياتنى قولغا ئالغانلا ئەمەس، پەقەت سۆمۈرگىچىلىك، يەنى مۇستەملىكە ھەرىكەتلىرى ئارقىلىق ھىندىستان، مىسىر، ناپولېئون ئىشغاللىرى. بۇ ئارقىلىق شەرقشۇناسلىق ساھەسىنى بارلىققا كەلتۈرۈش ئارقىلىق مۇسۇلمان مىللەتلەرنىڭكى ۋە باشقا مىللەتلەرنىڭكى تارىخىنى يېزىپ چىقىش ئارقىلىق، ئارخېئولوگىيە ئىلىملىرى بىلەن، يەنى بۇ مىللەتلەرنىڭكى تارىخىنىمۇ قايتىدىن شەكىللەندۈرۈش. ۋە غەربلىكلەر ئۆزىنى مەركەزگە ئېلىش ئۈچۈن ئوتتۇرا ئەسىر ئاتالغۇسىنى ئوتتۇرىغا چىقىرىۋېلىپ ۋە رېنېسسانس قاتارلىق ئاتالغۇلارنى ئوتتۇرىغا چىقىرىش ئارقىلىق تارىختىن بېرى ئۆزىنىڭ مەركەزدە ئىكەنلىكىنى ئىسپاتلىماقچى. قارايدىغان بولساق، مەسىلەن، ئوتتۇرا ئەسىر قەيەردىن باشلىنىدۇ دېگەن ۋاقتىدا، رىم ئىمپېراتورلۇقىنىڭ، يەنى غەربتە مەركەز بار، رىم ئىمپېراتورلۇقىنىڭ ئىككىگە ئايرىلىپ، شەرقىي رىم ئىمپېراتورلۇقىنىڭ قۇرۇلۇشى بىلەن باشلىنىدۇ. يېڭى زامان قاچان باشلىنىدۇ دېگەندە، رىم ئىمپېراتورلۇقىنىڭ يىقىلىشى بىلەن ئاخىرلىشىدۇ. ۋە يېڭى زامان قاچان باشلىنىدۇ؟ يەنە غەربتە فرانسىيە ئىنقىلابىنىڭكى باش كۆتۈرۈشى بىلەن باشلىنىدۇ. يەنى بۇ غەرب تارىخى ئەسلىدە، غەرب تارىخى دۇنيا تارىخى سۈپىتىدە ئىنسانلارغا بازارغا سېلىنغانلىق. ئاندىن كېيىن پۈتۈن دۇنيادا تارىخ كىتابلىرىدا دۇنيا تارىخى غەرب تارىخى سۈپىتىدە بولۇقلۇق. باشقا مىللەتلەرنىڭكى تارىخلىرى ئىككىنچى پىلانغا ۋە تارىخنىڭ سىرتىغا ئېتىپ تاشلىۋېتىلگەن. مەسىلەن، تارىخ ئەمەس، پەقەت خەرىتىگە قارايدىغان بولساق، بۇ مېركاتور پروژېسى بىلەن ھاسىل قىلىنغان خەرىتە، ھازىرقى ئۆيلىرىمىزدە، پۈتۈن دۇنيادا سېتىلىۋاتقان خەرىتە بۇ. مېركاتور پروگراممىسى بىلەن تەييارلانغان خەرىتىدە، خەرىتىنىڭ ئوتتۇرىدىكى قىسمى توغرا، يەنى ئېكۋاتورغا يېقىن رايونلار توغرا، يەنى چوڭ-كىچىك دەرىجىدە توغرا. ئەمما غەرب دۆلەتلىرى، بىلىسىلەر، يەنى كىچىك-كىچىك ئۇششاق دۆلەتلەر بولغانلىقتىن، يەنى خەرىتىدە كۆرۈنمەيدۇ ھېسابتا. ئۇنداق بولغاندىكىن، ئۈست قىسمى بىلەن ئاستى قىسمىنى چوڭايتىش ئارقىلىق، يەنى چوڭايتىش ئارقىلىق ئۆزىنى مەركەزگە ئېلىۋالىدۇ. يەنى خەرىتىدىمۇ كۆرۈنەيلى دېگەن تەشەببۇس بىلەن نېمە قىلغانلىق. يەنە بىرسى، خەرىتىنىڭ مەركىزى، بىلىسىز، دۇنيا خەرىتىسى يۇمىلاق. يۇمىلاق بولغاندىكىن بۇنى قايسى نۇقتىدىن قارىساق بولىدىغان گەپ. يەنى قايسى غەرب، قايسى شەرق، بۇ بىز ئۆزىمىزنىڭ قەيەردىن قارىغانلىقىمىزغا ئالاقىدار مەسىلە. ئەنگلىيە 19-ئەسىردە مۇستەملىكە كۈچى بىلەن بىرىتانىيە ئىمپېرىيەسىنى قۇرغاندىن كېيىن، خەرىتىنى بۇ شەكىلدە ھازىرلىغانلىق ۋە ھازىر بېكىلگەن رەسمىي خەرىتە بۇ شەكىلدە. يەنى سىفىر نۇقتىسى خەرىتىنىڭكى تام ئەنگلىيەدىن ئۆتىدۇ. ئەنگلىيە مەركەزدە يەنى. بۇنى مەسىلەن بىز شەرقىي تۈركىستانغا قويساق، مەسىلەن، ئۆرۈپ-چۆرۈپ خەرىتىنى، مەركەزدە شەرقىي تۈركىستان بولغان گەپ، شەرقىي تۈركىستانغا كۆرە غەرب ۋە شەرق بولغان گەپ. ھازىرقى نېمىدە، مەسىلەن، غەرب دەيمىز، شەرق دەيمىز، بۇ كىمگە كۆرە غەرب، كىمگە كۆرە غەرب؟ ئەنگلىيە مەركەز بولغاندىكىن، شەرق، ئەنگلىيەنىڭ شەرقى ۋە ئۇزاق دوغۇ، ئۇزاق ئاسىيا، مۇشۇنىڭ ھەممىسى ئەنگلىيە مەركەزدە بولغانلىقى ئۈچۈن بۇ ئاتالغۇلارنى ئوتتۇرىغا چىقىرىپ، ۋە ئۇنىڭدىن كېيىن بىر تاقىم نېمىلەر بار. ئۈچىنچى دۇنيا ئۆلكىلىرى، بىرىنچى دۇنيا ئۆلكىلىرى ھەممىسى، يەنى ياۋروپا مەركەزچى، يۇروسېنترىك مەركەزىي تارىخ يېزىقچىلىقىنىڭكى بىر نېمىسى. 19-ئەسىرگىچە بولغان تارىختا پۈتۈن دۇنيا مىقياسىدا يېزىلىۋاتقان تارىخ ئىككى دەۋرگە بۆلۈنىدۇ. ئوتتۇرا ئەسىر، يېڭى زامان، يېقىنقى زامان دېگەن ئىش يوق. پەقەت ئىككى دەۋرگە بۆلۈنىدۇ. بىرسى ئانتىكىتە، ئىككىنچىسى مودېرن دۆلەم، يەنى يېڭى زامان، يېقىنقى زامان. مەسىلەن، ئەنگلىيەدە بىر ھەيئەت تەرىپىدىن 1730-يىلى، يەنى 18-ئەسىردە بىر ھەيئەت تەرىپىدىن ھازىرلانغان ئىنگلىزچە 62 توملۇق دۇنيا تارىخى كىتابى نەشر قىلىنىدۇ. بۇ بىرىنچى نۇسخىسىنىڭ ئىسمى. بۇ نەشر قىلىنغان تارىخ كىتابىدا ئىككى دۆلەم بار. بىرسى ئانتىكىتە، بىرسى مودېرن، يېڭى زامان. يېڭى زامان 44 توم، بۇنىڭ 20سى ئىسلام تارىخى. يېڭى زاماننىڭ باشلىنىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋىتى بىلەن باشلىنىدۇ. چۈنكى پۈتۈن دۇنيادا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى دۇنيا تارىخىنى شەكىللەندۈرگەن ۋە مەركەزدە مۇسۇلمانلار بار. يەنى پۈتۈن ساھەدە، يەنى ھېلىقى ئېقىمنى شەكىللەندۈرگەن مەركەز كۈچ مۇسۇلمانلار بولغانلىقتىن، دۇنيا تارىخىغا تەسىر كۆرسەتكەن كۈچ بولغانلىقتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋىتى بىلەن باشلىنىدۇ. بۇ، يەنى رەسمىي تارىخ بۇ شەكىلدە، پەقەت مۇسۇلمانلارنىڭ يازغان تارىخى ئەمەس، ئەنگلىيە ھەيئىتى تەرىپىدىن ھازىرلانغان 62 توم تارىخنىڭ 44 تومى بۇ شەكىلدە. ئاندىن كېيىن 1802-يىل، يەنى 18-ئەسىرنىڭ ئاخىرى، 19-ئەسىرنىڭ بېشىدا فرانسىيە نەشر قىلىنغان بىر تارىخ كىتابى، بۇ 20 توم. بۇ 20 توملۇق تارىخ كىتابىدىمۇ يېڭى زامان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بىلەن باشلىنىدۇ، دەۋىتى بىلەن باشلىنىدۇ، مودېرن دۆنەم. دىققەت تارتىدىغان بىر نۇقتا، مانا بىرىنچى بېتى، مودېرن ھىستورى. يېڭى زامان قىسمىنىڭ تۇنجى جۈملىسى، نۆۋەتتە كائىناتنىڭ چېھرىنى ئۆزگەرتكەن تارىخنىڭ ئەڭ ھەيران قالارلىق دەۋرىگە قەدەم باستىمىز. ئىنگلىزچە ئوقۇيدىغانلار شۇ كۆرۈنۈۋاتىدۇ، مانا بىرىنچى جۈملىسى مۇشۇ شەكىلدە باشلىنىدۇ. يەنى تارىخنىڭ ئىسلام بىلەن بىرلىكتە يېڭىدىن شەكىللەنگەنلىكىنى ۋە مۇسۇلمانلارنىڭ تارىخ سەھنىسىگە چىققانلىقىنى نېمە قىلدى. ئەمما دېگەندىكىدەك، يەنى ئىككى ئەسىرنىڭ مابەينىدە مۇسۇلمانلار كىرىزىس پېتىپ قالغان. مەدەنىيەت كىرىزىس پېتىپ كەتكەندىن كېيىن، تارىخنىمۇ قايتىدىن ئۆزگەرتىش كىرىشىملىرىگە كىرگەن. ھەر تارىخنىمۇ بۇ شەكىلدە ئەسىرلەر، ئوتتۇرا ئەسىر، يېڭى ئەسىرلەرنى ئويدۇرۇش، ئايدىڭلانما، ئانىڭدىن كېيىن ئاقارتىش ھەرىكەتلىرى، فرانسىيە ئىنقىلابى دېگەن رېنېسسانس ھەرىكەتلىرى. رېنېسسانس دېگەن ئاتالغۇ، مەسىلەن، بۇ مىچېل تەرىپىدىن 19-ئەسىردە ئوتتۇرىغا قويۇلغان. رېنېسسانس دېگەن نېمە دېگەندە، رېنېسسانس غەربتىكى ئەدەبىيات سەنئەت جەھەتتە قايتىدىن گۈللىنىش ھەرىكىتى. ئەمما بۇ ئەدەبىيات سەنئەت جەھەتتىلا ئەمەس، پۈتۈن ساھەلەردە قايتىدىن گۈللىنىش ھەرىكىتى بولىدۇ. خاسكىڭنىڭ شۆيلە بىر تېزى بار. خاسكىڭ بۇ رېنېسسانسنى 14-، 15-ئەسىردىن ئەمەس، 12-يۈزيىلدىن باشلىتىش كېرەك دەيدۇ. ھەقىقەتەن توغرا. 12-ئەسىردىن تارتىپ رېنېسسانس باشلىنىدۇ. شۇڭا مەن تانىمنى ئۆزۈم، يەنى پۈتۈن رېنېسسانسقا ئالاقىدار تانىملارنى ئوتتۇرىغا قويغان تارىخچىلار، پەيلاسوپلارنىڭكى نېمىسىنى كۆزدە تۇتقان ئاساستا شۇنداق تانىم يازدىم. يەنى بۇ ھەرىكەت 12-، 13-ئەسىر دەپ قارالغان، ئەمما 14-، 15-ئەسىردە ئىتالىيەدە جىددىي بىر شەكىلدە روشەن كۆرۈلۈشكە باشلايدۇ. ئاندىن كېيىن 17-ئەسىرگىچە تا غەربنىڭ پۈتۈن ياۋروپا دۆلەتلىرىدە كۆرۈلۈشكە باشلايدۇ بۇ ئاقارتىش ھەرىكەتلىرى. ئىلىم ۋە بىناكارلىق، ئەدەبىيات، پۈتۈن تىپ، پۈتۈن ساھەلىدە نېمە بولدى؟ بۇ يەردە ئۈچ نۇقتا بار سوئال سورايدىغان. نېمە ئۈچۈن بۇ ئىتالىيەدە بولدى؟ ئىككىنچىسى، يەنى بۇلارنىڭ ئىددىئاسى شۇ، يەنى رېنېسسانس ئوتتۇرىغا قويۇشتىكى مەقسىتىم شۇ. بىر پەيلاسوپ، ئىسمىنى ئۇنتۇدۇم، ياكى شەرقشۇناس، رېنېسسانسنى ئوتتۇرىغا قويۇشتىكى سەۋەب غەربنىڭكى 19-ئەسىردە. بۇ ئىسلام مەدەنىيىتىدىن ئالغان ۋە تەسىرگە ئۇچرىغان بۇ تەسىرنى ئۆرتباس، يەنى يېپىش ئۈچۈن بىز ئۆزىمىز يۇنان مەدەنىيىتى، گرېك مەدەنىيىتى بىلەن گرېك پەيلاسوپلىرىنىڭ ئەسەرلىرى ئارقىلىق بىز قايتىدىن ئۆزىمىز ئايدىڭلاندۇق، يەنى ئۆزىمىز ئويغاندۇق دېگەن تېزىنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن، يەنى مۇسۇلمانلاردىن ئالغان تەسىرنى تامامەن يېپىش ئۈچۈن ئوتتۇرىغا قويغان بىر دۆنەم، رېنېسسانس دۆنىمى. ئەمما شۇنى ئېيتىم، گرېك مەدەنىيىتى بىلەن قانداق شەكىلدە مۇناسىۋەت قۇردىڭىز؟ سىز گرېك مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەت قۇرغان بولسىڭىز، كىم ئارقىلىق مۇناسىۋەت قۇردىڭىز دېگەن مەسىلە چىقىدۇ. نېمە ئۈچۈن بۇ ئەسىرلەر؟ يەنى قارايدىغان بولساق، بۇنىڭغا جاۋاب بېرىمىز بىر باشتىن. ئىسلام دۇنياسىغا، رېنېسسانستىن بۇرۇنقى ئىسلام دۇنياسىغا قارايدىغان بولساق، ياۋروپادا، يەنى ئۆزلىرىمۇ قوبۇل قىلغان ئاساستا ئوتتۇرا ئەسىر قاراڭغۇلۇقى، ئورتاچە قاراڭغۇ دېگەن بىر ئاتالغۇ بار. بۇ دەۋردە ئىشتە دوگمىلار بار، چېركاۋنىڭ ھاكىمىيىتى بار. ئاندىن كېيىن ئىلىم-پەن بىلەن ئەپلەشكەن، شۇغۇللانغان ئىنسانلار بولۇپ قالسا، بۇنى ئىنكىزىتسىيون مەھكىمىلىرىدە راھىبلار سىنىپى دارغا ئاسقان، ئوت بىلەن ياققان ئەھۋاللار بار. ئەمما تام تەرسى، مەسىلەن، رېنېسسانسمۇ، بۇ يەردە بىر مۇھىم نۇقتا بار. رېنېسسانس، بايام دېگەندەك، يەنى غەرب تارىخى دۇنيا تارىخى سۈپىتىدە ئوتتۇرىغا سۇنۇلغاندىكىن، مۇسۇلمانلارنىڭ تارىخىمۇ دەل چېركاۋ ھاكىمىيىتىگە ئوخشاش، مەسچىت ھاكىمىيىتى دەپ بىر نەرسە يوق، مەسىلەن. ئۆلىمالارنىڭ ھاكىمىيىتى دەپ بىر نەرسە يوق. ئاندىن كېيىن دوگمىلار دەپ بىر نەرسە يوق ئىسلام تارىخىدا. تامامەن ئوتتۇرا ئەسىر قاراڭغۇلۇققا مۇسۇلمانلارنى سۈپۈرگە بىلەن ئاشاي قىلىپ يوللاۋېتىلغان گەپ. ئاندىن كېيىن دەيدىكى، يېڭى زامانغا بىز فرانسۇز ئىنقىلابى بىلەن قەدەم باستۇق. فرانسۇز ئىنقىلابى بىلەن قەدەم باسقاندىن كېيىن سىلەرمۇ دىننى تاشلاپ، ئۆزۈڭلار مەدەنىيەتنى تاشلاپ، قاچانكى بىزنى تەقلىد قىلغان ۋاقتىڭلاردا سىلەرمۇ قاراڭغۇلۇقتىن چىقىسىلەر دەپ سۇنىدىغان گەپ. تارىخنىڭ بىر نەرسە ھەم تارىخنى يارىتىدىغان گەپ، ھەم كېلەچەككە يۆن بېرىدىغان گەپ. بۇنداق مەسىلە. شۇڭا بۇ پەقەتلا رېنېسسانس. خىتاي ئۈچۈنمۇ ھېلىقى سۆزلىگىلى بولمايدۇ. يا ھىندىستان مەدەنىيىتى ئۈچۈن سۆزلىگىلى. پەقەت ياۋروپا ئۈچۈن كۈچكە ئىگە. ئىسلام دۇنياسىغا قارايدىغان بولساق، ئىلىملەرنىڭ بارلىققا كېلىشى، يەنى 7-، 8-ئەسىر قاتتىق ئىلىملەر تەرەققىي قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات تاپقاندىن كېيىن مۇسۇلمانلار كائىناتنى، ئاللا تائالانىڭ بارلىق بىرلىكىنى چۈشىنىش ئۈچۈن ئىلىملەر بىلەن مەشغۇل بولغان گەپ. شۇڭا بۇنى ئىككى چەرچىۋىدە سۇندۇم. بىرسى، ئىسلام مەدەنىيىتىنىڭ ئۆز ئىچىدە تەرەققىي قىلغان ئىلىملەر باسقۇچى، تەسنىف، تەدۋىن باسقۇچى. تەسنىف باسقۇچىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپاتىدىن كېيىن تېرىگە، ياغاچ ئوتۇنغا بۇ يەرگە يېزىۋالغان ھەدىسلەرنى توپلايدىغان تەدۋىن، دەرلىمە باسقۇچلىرى بار. تەدۋىن باسقۇچىدا ئانىڭدىن كېيىن كىتابلار يېزىش باشلايدۇ. ئىسلام ھوقۇقشۇناسلىق، فىقىھ، تەپسىر، ھەدىس ئالاقىدار پۈتۈن كىتابلار يېزىلىشقا باشلايدۇ تەدۋىن باسقۇچىدا. باشقا مەدەنىيەتلەرگە نىسبەتەن بېسىپ ئۆتكەن ئىسلام، مۇسۇلمانلارنىڭ باسقۇچلىرى ئۈچ شەكىلدە. بىرسى، مۇسۇلمانلار پەقەت نېمىلا، پەقەت جۇغراپىيەنىلا فەتھ قىلىش بىلەن قالماقلىق. ھىندىستاندىكى ھىند مەدەنىيىتى بار، ھىند دىنلىرى بار بىر مۇنچە. ئانىڭدىن كېيىن ئەندۇلۇستا، ئىسپانىيەدە خىرىستىيانلىق بار. نۇرغۇن مەدەنىيەتلەر بىلەن ئۇچرىشىۋلۇق. ۋە ئوتتۇرا ئاسىيادىمۇ فارس كۈلتۈرى بار، يەرلىشىپ كەتكەن. بىر كۈلتۈرنىڭ فەتھى جۇغراپىيەنىڭ كۈلتۈرىدىن ئىنتايىن مۇھىم. يەنى بىر ئويلاپ، بىزنىڭ ھاياتىمىز، مەسىلەن، دىنسىز بىر ئىنساننىڭ ھاياتىمۇ ئىسلام مەدەنىيىتى بىلەن شەكىللىنىدۇ، تۇرۇش-تۇرۇشلىرى. شۇڭا بىر مەدەنىيەتنى ئۆزگەرتىش، بىر كۈلتۈر مەدەنىيەتنى ئۆزگەرتىش جۇغراپىيەنى فەتھ قىلىشتىنمۇ تەس بىر مەسىلە. بۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلار تۇنجى بولۇپ ئەقلىي زېمىندا، دىنىي زېمىندا سۆزلىشىش، قارشى تەرەپتىكى بىلەن، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دېگەن بىلەن باشقا تەرەپ قوبۇل قىلماسلىق زادى. ئۇنداق بولغاندىن كېيىن ئەقلىي زېمىنغا چۈشۈپ تۇرۇپ پاراڭلىشىش، مۇھاكىمە قىلىش ئوتتۇرىغا چۈشكەندىن كېيىن مۇسۇلمانلار پەلسەپىگە كىرىدۇ. پەلسەپە يۇنان مەدەنىيىتىدە ئوتتۇرىغا چىققانلىق، يەنى سىستېماتىك پەلسەپە، يەنى سىستېمىلەشكەن پەلسەپە. بۇنى مۇسۇلمانلار تۇنجى بولۇپ ھاكىم بولۇغلۇق. ياۋروپالىقلار، رىم ئىمپېراتورلۇقى پەلسەپىگە قارشى بولغانلىقتىن، خىرىستىيان دىنىي ھاكىمىيەت بولغانلىقتىن، بۇ پەيلاسوپلارنىڭ ھەممىسى سۈرگۈن قىلىنىۋېتىدۇ. شۇڭا پەيلاسوپلارنىڭ ئىسىملىرىنى ئۇنتۇپ كېتىگلىك ياۋروپادا ئاشۇ دەۋردە. مۇسۇلمانلار بۇنىڭغا ۋارىس بولۇغلۇق، شۇڭا ئۈچ باسقۇچ. بىرىنچىسى ۋارىس بولۇش، ئىككىنچىسى ئۆزلەشتۈرۈش. ئىبن سىنا، فارابى، ئىبن رۇشد پەيلاسوپلار قاتتىق ئۆزلەشتۈرىدۇ ۋە ئۆزىنىڭ پەلسەپىۋى سىستېمىسىنى قۇرۇپ چىقىدىغان گەپ. ئۈچىنچىسى ئۆگىنىش. ئۈلگە بولۇش، پاردون، ئۆگىنىش، ئۆزلەشتۈرۈش، ئۈلگە بولۇش شەكلىدە ئۈچ باسقۇچقا بۆلەلەيمىز. 10-ئەسىرگە قارايدىغان بولساق، مەسىلەن، رېنېسسانستىن بۇرۇنقى، بۇ تەسىر تا ئىسلام ئوتتۇرىغا چىققاندىن بېرى باشلانغان، پەقەت رېنېسسانس بىلەن باشلانغان ئەمەس. شۇنى ئۇرغۇتماقچى. ئەمەۋى ھۆكۈمدارنىڭ قۇرتۇبادىكى، ئەندۇلۇستە شەخسىي كىتابخانىسىدىكى كىتابنىڭ سانى 400 مىڭ توم، 400 مىڭ جىلد ۋە كاتالوگ، كىتابنىڭ تىزىملىكى بار كاتالوگ 44 جىلد. ياۋروپا سانت گال كۇتۇپخانىسى، ھازىرقى مۇشۇ رەسىم شۇ. بۇ كۇتۇپخانىدا پەقەت 900 توم. ياۋروپالىقلار 900 توم كىتاب بولغانلىقىدىن پەخىرلىنىدىغان دەۋردە ئىسلام دۇنياسىدا كىتاب بار. ھەتتا شۇ ئەندۇلۇس كۇتۇپخانىسى ھەققىدە بىر ئانېكدوت بار، ئاڭلىتىم. بىر شەرقشۇناسنىڭ سۆزى، ئەگەر ئەندۇلۇس كۇتۇپخانىسى كىتابلارنىڭ ھەممىسىگە ئېرىشەلىگەن بولساق، ھازىر سەييارىلەر ئارىسىدا ساياھەت قىلغان بولاتتۇق دېگەن بىر سۆزى بار. ھەتتا مارشال خادسون بار، شەرقشۇناس مەشھۇر. بۇ ۋاقىتتا مۇسۇلمانلار، يەنى ئىسلام ئالىملىرى بەك كاللا قاتۇرمايدۇ بۇ مەسىلىگە. شەرقشۇناسلار كاللا قاتۇرىدۇ. مارشال خادسوننىڭ ئىسلامنىڭ سەرگۈزەشتى كىتابى بار. دەيدۇكى، 16-ئەسىردە ئەگەر تاشقى قاناتتىن بىرسى ئىسلام دۇنياسىغا كەپ، پاردون، دۇنياغا كەپ قالغان بولسا، قىسقا بىر مۇددەت ئىچىدە پۈتۈن دۇنيا مۇسۇلمان، ئىسلام دۇنياسىغا ئايلىنىپ كەتكەن بولاتتى دېدى. چۈنكى ئامېرىكىنىڭ كەشپىنىڭ قىتئەسى 1492دە كەشىپ قىلىنغانلىق، نېمە تەرىپىدىن. ئۇنىڭدىن بۇرۇن، يەنى ئۈچ قىتئە بار، يەنى بۇ ئۈچ قىتئەنىڭ مەركىزىدە مۇسۇلمانلار بار. تا نېمىگىچە؟ قەشقەر، قاراخانلىققىچە، ما تەرەپ، غەرب تەرەپتىن ئەندۇلۇس، ئىسپانىيە، ئۈست تەرەپتىن روما، ئىتالىيەگە بارغىچە فەتھ بولۇغلۇق. ئاندىن كېيىن بۇ ھەرىكەتكە سەۋەب بولغان، رېنېسسانس ھەرىكىتىگە سەۋەب بولغان نۇقتىلىق ھادىسىلەر. بىرىنچىسى، بۇ ئىتالىيەنىڭ فەتھلىرى. مۇسۇلمانلار 9-ئەسىردىن تارتىپ ئىتالىيەگە فەتھ ھەرىكەتلىرى باشلايدۇ. تا رىم شەھىرىگە ئىتالىيەنىڭ. بۇنداق بولغاندىن كېيىن مۇسۇلمانلار بۇ ۋاقىتقىچە بىناكارلىق ساھەسى ۋە باشقا ساھەلەردە، قول ھۈنەر سەنئەت ساھەسىدە قاتتىق ئىلگىرىلەش بارلىققا كەلگەن بىر دەۋر. بۇ فەتھلەردىن كېيىن دېڭىز قاتنىشى، ئاق دېڭىزدا مەسىلەن، دېڭىز قاتنىشى، خەلقئارالىق بازار، ھەتتا مەتبەئەمۇ مۇسۇلمانلاردىن ياۋروپاغا مۇشۇ دەۋردە، ئىتالىيەدە بولدى. ئاندىن كېيىن قول توقۇمىچىلىق، قول سانائەت ئىشلىرىمۇ قاتتىق تەرەققىي قىلدى ئىتالىيەدە. شۇڭا بىردىنبىر سەۋەب، بىردىنبىر ئەمەس، مۇھىم سەۋەبلەرنىڭ بىرسى ئىتالىيەنىڭ فەتھلىرى. يەنە ئاندىن كېيىن ئىككىنچى سەۋەب بولغان ھادىسە ئەھلى سەلەف بولۇشلىرى، ھاچلى سەپەرلىرى دەيمىز. 11-ئەسىردە باشلانغان. بۇ مىچېل، يەنى رېنېسسانس ئاتالغۇسىنى ئوتتۇرىغا قويغان مىچېل شۇنداق دەيدۇ. بۇ غەلىتە ئەھۋالغا قاراڭ دەيدۇ. ئەھلى سەلەفلەر ئەرەب، يەنى ئەرەبلەرنى جەنۇبتىكى كاپىرلار، يەنى مۇسۇلمانلارنى قەست قىلىدۇ. خىرىستىيان مۇسۇلمان كاپىر دېگىلى. كاپىرلارنى ئۆلتۈرۈشكە كەلدى ۋە كەسكىن قىلىچ بولغان بۇلار، يەنى ئۇلاردىن بىر نەرسە ئۆگىنىپ، ھەتتا دىنىي ئەقىدىسىگە سوقۇندۇرۇپلا قالماي، ئۇلارنىڭ ئەسەرلىرىنى يوشۇرۇن ئاشكارا ئوقۇتۇشتى. چۈنكى راھىبلار تەرىپىدىن نېمە قىلىدىغان، چەكلىنىكلىك، ئەمما يوشۇرۇن ئاشكارا ئوقۇتۇغلۇق ئۇ ئەسەرلەرنى. ئاندىن كېيىن يەنە بىر تەرجىمە ھەرىكەتلىرى بار. ئەرەبچىدىن لاتىنچىگە جىددىي تەرجىمە ھەرىكەتلىرى بار. مەسىلەن، بۇ تەرجىمە ھەرىكىتىدە نېمىنىڭكى، فەرغانىنىڭكى ئاسترونومىيەگە جەۋامىئۇ ئىلمىن نۇجۇم ۋە ھەرىكەتى سەماۋىيە، ئاسمان جىسىملىرىغا ئالاقىدار كىتابى بار. بۇ ئىلگىنچ، يەنى بۇنى كېيىن توختىلدى. بۇ باتلاميۇسنىڭكى پوستۇلاتىنى تامامەن چۈشۈرتىدۇ. ئالەم نەزەرىيەسىنى تامامەن چۈشۈرتىدۇ. ئىبن سىنانىڭ تىپقا ئالاقىدار كىتابى، ئىبن رۇشدنىڭ، ئىبن بايتارنىڭ كىتابلىرى، دورىگەرلىك، تىپقا ئالاقىدار، ئاسترونومىيەگە ئالاقىدار كىتابلىرى نېمە قىلغان گەپ؟ تەرجىمە قىلغان گەپ. ئاندىن كېيىن كۆرۈنەرلىك تەسىرلەرگە كەلسەك، قايسى ساھەلەردە؟ بەش-ئالتە ساھەلەردە يىغىنچاق قىلدىم. گېئومېترىيە، ماتېماتىكا ۋە فىزىكا ساھەسىدە قانداق تەسىر كۆرسەتتى دېگەندە، ئەرەب رەقەملىرىنىڭكى ياۋروپا، روما رەقەملىرىدە ئۇزۇن رەقەم 1900 مانچە دەپ يېزىش ئەپسىز، قولايسىز. ناھايىتى نېمە؟ ئەرەب رەقەملىرى قولاي. بىر، ئىككى، ئۈچ، تۆت يېزىلغاندىن كېيىن ئەرەب رەقەملىرى كىرىشكە باشلايدۇ. ئىككىنچىسى، نامەلۇم ئېكسنىڭكى خارەزمىي تەرىپىدىن ئوتتۇرىغا چىقىرىلىپ، كېيىن غەربكە كىتابلىرىنىڭ تەرجىمە قىلىنىشى بىلەن ئوتتۇرىغا چىقىشى. ئاندىن كېيىن گېئومېترىيەنىڭ قۇرغۇچىسى ئۆكلىد. ئۆكلىدنىڭ پوستۇلاتلىرى چۈشۈرۈلدى. يەنى فەرغانىنىڭ كىتابى بىلەن ئۆكلىد، پاردون، ناسىرىددىن تۇسى تەرىپىدىن چۈشۈرۈلىدۇ. ئاندىن كېيىن يەرنىڭ تارتىش كۈچىنى نيۇتون بېشىغا ئالدىن چۈشۈپ تاپتى. بۇ ئەمەس ئەسلىدە. نيۇتون ئەمەس، ئىبن خالدۇننىڭ مۇقەددىمە كىتابىدا ھەر شەي ئاغرىقلىق ئۆلچىسىدە چېكىلىر دېگەن بىر ئىپادە بار. يەنى بۇ نيۇتوندىن، مەسىلەن، نيۇتون 17-ئەسىر بولسا، ئىبن خالدۇن 15-ئەسىر. ئىككى ئەسىر بۇرۇن بۇ بىلىنگەن مۇسۇلمانلار. ئىككىنچىسى، ئاسترونومىيە، ئالەمشۇناسلىقتا ئالەم مودېلى. يەنى ئۇنىڭدىن بۇرۇن تا نېمىگىچە، بۇ دەۋرگىچە ئەل ماجىستى، ئەرەبچىسى ئەل ماگېست، باتلاميۇسنىڭ كىتابى. بۇنىڭ تەنقىد يازىدۇ ۋە تەنقىد يېزىش ئارقىلىق گۈنەش مەركەزلىك بىز دۇنيا سىستېمىنى ئوتتۇرىغا قويدۇق. ئاندىن كېيىن دۇنيانىڭ يۇمىلاق ئىكەنلىكىنى بىز مەكتەپتە ماگېللان دەپ ئۆگەندۇق تا 16-ئەسىردە. ئەمەلىيەتتە تۇنجى بولۇپ پىساگور دېگۈلۈك دۇنيانىڭ يۇمىلاق ئىكەنلىكىنى، ئەمما پىساگوردىن غەربكە ئۇنداق خەۋىرى يوق. يەنى ئۇنتۇپ كېتىدۇ پەيلاسوپلارنى. فەرغانى ئوتتۇرىغا قويدى. ئاندىن كېيىن كرىستوف كولومبنىڭكى ھىندىستان قىتئەسىگە سەپەر قىلىش ئۈچۈن، سەپەر قىلىشتىكى مەقسىتى يۇمىلاق دۇنيا تەسەۋۋۇرى. يۇمىلاق دۇنيا تەسەۋۋۇرىدا ما تەرەپتىن ماڭساڭ ما تەرەپكە چىقمايدىغان تەسەۋۋۇر. سەير دەپتەر ۋە كۈندىلىك خاتىرىسى ۋە يېنىدىكى ماڭغاننىڭ كۈندىلىك خاتىرىسى دېگۈلۈك. مەن ئەمىنىم، چۈنكى مۇسۇلمانلارنىڭ كىتابلىرىدىن ئوقۇدۇم. دۇنيا يۇمىلاق. شۇڭا بۇ كولومبۇسنىڭ ئامېرىكا قىتئەسىنى قىلىشتا مۇسۇلمانلار ئوتتۇرىغا قويغان يۇمىلاق دۇنيا تەسەۋۋۇرى، نېمە؟ مائارىپ ساھەسىگە قارايدىغان بولساق، بىزنىڭ ئەسلى نېمىدە تۇنجى بولۇپ مەدرىسە قۇرۇمى ئىسلام دۇنياسىدا قاراخانىيلار دەۋرىدە قۇرۇلۇشقا باشلىغان. قىسقا 50-30 يىل ئىچىدە پۈتۈن ھازىرقى دۇنيادىكى داڭلىق نۇقتا شۇ ۋاقىتتا قۇرۇلۇپ ۋە قۇرغۇچىنىڭ ئىسىملىرىغا قارايدىغان بولساق، دومىنۇس دەپ بىر يەھۇدىي بار. دومىنۇس ئەسىر چۈشكەن مۇسۇلمانلارغا، ئاندىن كېيىن ئەرەبچە ۋە تېببىي ساھەدە ئۆزىنى مۇسۇلمانلاردىن قاتتىق يېتىشتۈرۈپ بېرىپ، ئاندىن كېيىن سالېرنودا تېببىي داۋالاش مەركىزى ئاچىدۇ. بۇنى بىلىشىمىز كېرەك. چۈنكى بىزنىڭ ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىنى بىلمەسلىكىمىز، يەنى كېلەچەكتە يېڭىدىن قايتىدىن تارىخ سەھنىسىگە چىقىشىمىزنى توسىدۇ. بۇ ئۇچۇرتىدىغان گەپ. غەربنىڭكى داۋاملىق تارىختىن ئۆزىنى مەركەزگە ئېلىپ ئاڭلىتىشتىكى سەۋەبمۇ ئىككى، غەربنىڭ تېشىدىكى مىللەتلەر، غەرب سىرتىدىكى مىللەتلەر بىر داھا تارىخ سەھنىسىگە چىقمىسۇن. چۈنكى ھەپ بىزنى تەقلىد قىلىپ، ئارقىمىزدىن قورۇقىمىزدىن كەلسۇن دېگەن نېمە بار. بىز تارىختا قانداق شانلىق تارىخ ياراتقان بولساق، قايتىدىن كېلەچەكتە چوقۇم بولۇشى مۇمكىن، يەنى. زەھرابىنىڭ بۇ ئوپېراتسىيە ئەسۋابلىرى بار. ئوپېراتسىيە ئەسۋابلىرى ئۆزىنىڭ كەشىپ قىلغان، ئۆزى سىزىپ چىققان، ياساپ چىققان 207 خىل، 500دىن ئارتۇق-دە، 207 خىل ئوپېراتسىيە ئەسۋابى ھازىر ئوپېراتسىيەدە، جەرراھىيدە قوللىنىپ كېلىۋاتقان ئەسۋابلار، مەسىلەن. 207 خىل ئەسۋاب ئاددىي گەپ ئەمەس ئۇ زامانغا ئالاقىدار. ئەمدى سەنئەت ساھەسىگە بۇ ئۆلى ئىسا رېنېسسانس تابلوسى. ئۆلى ئىسا تابلوسى بار. ئۆلى ئىسا قارايدىغان بولساق، مۇسكۇللارنىڭ سىزىقلىرى ئارتۇق غەربتە ئاناتومىيەگە ئىلگىرى بىلىملەر خېلى تەرەققىي قىلغان. ئاناتومىيە ئىلگىرى تەرەققىي قىلغاندىن كېيىن، رېنېسسانستىن بۇرۇنقى رەسىملەرگە قارىغاندا ھازىر كاس، مۇسكۇل سىزىقلىرى ئىنچىكىلىك بىلەن سىزىلغان. يەنى سەنئەت ساھەسىدىمۇ بۇ كۆرۈۋالالايمىز، يەنى نېمىنىڭكى تەسىرلىرىنى، تىپنىڭكى، تىپ ساھە تەسىرلىرىنى.